شمال كثيرو سمعت أفكار بدني محاولة نعطينا بوزارة اللسان معنا خاصة سمعت نلقى عن كذا مستوى هنا Susana tiba dia. Susana. Kelas belum halangan. اسمع وولد ومنفس قدوس أحد أملاك اسمع وولد ومنفس قدوس أحد أملاك اسمع وولد ومنفس قدوس أحد أملاك آمين ክርስቶስ ክርስቲያን ውበት ውዳን መንፈስ ቅዱስ መንፈሳውያን ከምኡውን ንሓደ መንገድ እግዚአብሔር አጋይሽን ለሳትራት ዘይኮንኩም ከሚያለቁ አሜን እግዚአብሔር አምላክና በዓል አብዱት ማጠቁ ዘወትር ዝኸበለስ ተመስገን ይሁን አሜን እሺ ጥበብ ጸላኢ ሰናያት ጸላኢ ሰናያት ብዙሕ ረቀቕቲ ጥበባት ይጥቀም እዞም ጥበባት እዚኣቶም ግና ካብ ሰማይ ኣይኮኑን እዞም ምድራውያን ጥበባት እግዚአብሔር ምፍራህ መጀመርታ ጥበብ ምዃኑ ከምኡውን ትሕትናን ለውሃትን ቤተሰቡ ምዃኑ ክርድእዎ ኣይክእሉን እዮም ያዕቆብ እውን ኣብ መልእኽቱ ምዕራፍ 3 ፍቅዲ 13 ኣብ ማእከልኩም ለባምን ኣስተውዓልን ዘሎ ሰናይ ኣካይድ እውን ትሕትና ብዝመልኦ ጥበብ ገይሩ ግብሩ የርኢ እናበለዩ ሰማያዊ ጥበብ ዝምጉስ ምድራዊ ጥበብ ሱሩ ካብ መሪር ጥንእን ርእሲ ፍትወትን ይልዓል ነዚያ ጥበብ እዚኣ ከዓ ምድራዊትን ስጋዊትን ሰይጣናዊትን እናበለ ያዕቆብ ኣብ መልእኽቱ ምዕራፍ 3 ካብ ፍቅዲ 15 ክሳብ 16 ይገልጻ ብኸምዚ ከዓ ውፅኢቱ ክፉእ ይኸውን ማለት ብዘይናትና ነገራት ንምነ ካብ መጠን ንላዕሊ ድሌት ወይ ሓረርታ ስልጣን ዘለዎም ሰባት ንኸውን ሕራይ እምበኣል ሕጂ እሞ ኣየናይ ጥበብ እዩ ሰይጣን ዝጥቀም ዘሎ እቲ ጥበብ ከ እንታይ ሓይሊ ኣለዎ ኣእምሮና ክሰርቕ ወይ ካብ ኣምላኽ ክፈሊ እንዳበልኩም ትሓቱ ትኾኑ ንሕና ከዓ ከምዚ እናበልና ነቶም ረቀቕቲ ሜላታት ሰናይ ሰናያት ምስጢሩ ነውፅእ ካብቲ ብዙሕ ሜላታቱ ሓደ ምስ ንርኢ ንሱ ከዓ ኣብ በዝሒ ምውካል እዩ ግና ኣብ በዝሒ ምውካል ክንብል ከለና እንታይ ማለት እዩ ኢልኩም ትሓስቡ ትኾኑ እሺ እምበኣር ሓንቲ ኣብነት ንርአ ኣብ ትሕቲ ናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ስእሊ ኣድህኖ ዘለዉ እንታይ ትርእዩ ሰለስተ መንእሰያት ንጣዖታትኩም ኣይንሰግድን ብምባል ኣብ ሓዊ ዝኣተዉ ኣብ ሓደ እውን እቶም ህዝቢ ነቲ ጣዖት እናሰገዱ ከለዉ ዘርኢ ኣሎ
حجي تملكتو صلاي سنايات اب امورنا زمصو حسابات نحنا انت نخون اتوم من سيات انتي زعمسل حساب مصنا نيرو عالم بعلمو بلا سجدس نسخافكم تراي اين سجد تبلالهم ورابطكم كو يسبلالو وزون كلهم تزاز ناي نغوس انفصموس نحنا تراي بينا قنعتنا تبلالهم بقى حقسي ابسلستيكم تراي زلا እንዳበለ حسابات يورور እዞም መንስያት ግና ኣብ በዝሒ ኣይተወከሉን ንዕኦም ዘገደሶም እቲ ዝግበር ዘሎ ነገር ቁኑዕ ድዩስ ወይስ ጌጋ እዩ ነይሩ እግዚአብሔር አምላክ በአምላክነቱ ቀና እዩ ንሕናስ ሓደ አምላክ እምበር ንኣማልክትኻን ነዚ ኣቑምካዮ ዘለኻ ምስሊ ወርቅውን ኣይንሰግድን ብምባል እዮም ኣብ እምነቶም ዝጸንዑ ዳንኤል ምዕራፍ 3:18 ከምዚ ብምግባሮም ወላ እኳ ናብ ሓዊ እንተኣተዉ እቲ ሓወት ግና ገለ ጉድኣት እኳ ኣየምጸሎምን እዚ ድማ ሓይሊ እግዚአብሔር እዩ እሞ እዚ ታሪክ እዚ ምስ ህይወትና ብኸመይ ክትኣሳሰር ይኽእል ዝብል ሕቶ ክለዓል ንቡር እዩ ሕጂ እውን እታ ንሲድራቅን ሚሳቅን ኣብ ድነጎን ዝቐረበትሎ ፈተና ካልእ ምስሊ ሒዛ እያ መፅያ ዘላ ንኣብነት ኣብ ሓደ መርዓ ምስ ትኸይድ ብጓይላኻ ምስ ዝኸውን ንስኻ ድማ ቃል ኣምላኽ ብምሕዳስ ኣእምሮኹም ተለወጡ እምበር ነዚ ዓለም እዚኣስ ኣይትምሰልዋ እዩ ዝብል ሮሜ 12:2 ጓይላ ከዓ ሓጢኣት እዩ ኢልካ ናብ ሳዕስዒት ምዘይትሕወስ እታ ፈተነ ሽዑ ትመፅእ ዓለም ሙሉእ እንዳሳዕስዐ ንምንታይ ዘይትሕወስ ጉራብ እትኻዮም እኮ ዝስዕስዑ ዘለዉ መሓዙትካ ይዕሩፍትኻ ወረ ትፈልዶ ኣቦኻን ኣዴኻን እውን ኣትዮም ኣለዉ እዞም ኩሎም ሰባት እናተሓጎሱን እንዳሳዕስዑን ከመይ ጌርካ ኣነ ቤለይ ክኾን ኣለኹ ትብል ኣብቲ ጓይላ ከዓ ኣይሕወስን ትብል ኣለኻ ይብለካ ክቡራት ስድራ ቤት እግዚአብሔር ናይ ሓደ ነገር መዐቀኒ ብዙሕ ሰብ ድዩ ብዙሕ ሰብ እንተገበሮ ቁኑዕ ማለት ድዩ መዐቀኒና ቃል ኣምላኽ ዶ ኣይኮነን እግዚአብሔር አምላክ ዋይላ ኃጢአት እዩ እንተዳይልና ክንእዘዞ ጥራይ ዘለና ኣብዚ ኩነታት እንተንህሉ እንታይ ምገበርኩም ኩሉ እንዳሳዕስዐ ኣነ ኣብዚ ኮፍ ኢለ እንታይ ይገብር ኣለኹ ካብ መሓዙተይ ቤተሰበይ ወለደይ ክፍለ ዶም በልና ወይሲ ንዓይ ዘገድሰኒ እቲ ነገር እቲ ቁኑዕ ድዩ ወይስ ጌጋ እምበር ብዙሕ ሰብ ኣይኮነን ነዚ ነገር እዚ ከዓ ቃል ኣምላኽ ነዚኣቶም ነገራት ዝገብር መንግስተ ሰማያት ከም ዘይወርስ ዶ ኣይትፈልጡን ኢኹም ዶ ኣይኮነን ዝብል ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 6:9 ስለዚ ብዘይገድስ ብዙሕ ሰብ ቁኑዕ ስለዘይኮነ ኣይፍጹሙን እየ ዶ ንበልና ገለ ካባኻትኩም ከዓ ኣነ እኮ ኣብ ብዙሕ ሰብ ተመርኪሰ ኢለ ኣይኮንኩን ነዚ ነገር ገይረዮ እንታይ ዳ ንመሓዛይ ክሕጉስ ኢለ እየ ከምኡውን ቃል ኣምላኽ እኮ ምስቶም ዝሕጎሱ ተሓጎሱ ምስቶም ዝበኽዩ ከዓ ብኸዩ ዶ ኣይኮነን ዝብል ኣብ ሮሜ 12:15 ስለዚ ንመሓዛይ ኣብ ሓጎሳ ይሕጉሰያ ትብሉ ትኾኑ ሕጂ ከዓ ናብ ቃል ኣምላኽ ንመለስ ስድራ ቤት እግዚአብሔር ምክንያቱ ኩሉ ግዜ ንሱ ሜስታትና ከምኡውን ማእከል መወከሲና ስለ ዝኾነ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ኣብ መልእኽቱ ናብ ሰብ ገላትያ ምዕራፍ 6 ካብ ፍቕዲ 7-9 ከምዚ ይብል ኣይትጠብሩ ኣምላኽ ኣይዕሾን እዩ ሰብ ነቲ ዘርኦ እዩ ዝዓፅድ እቲ ንስጉኡ ክሕጉስ ኢሉ ዝዘርእ ካብ ስጉኡ ሞት ክዓፅል እዩ እቲ ንመንፈስ ክሕጉስ ኢሉ ዝዘርእ ከዓ ካብ መንፈስ ናይ ዘለዓለም ህይወት ክዓፅል እዩ ይብል ሕጂ ኣስተውዕሉ ልክዕ እዩ ምስቶም ዝበኽዩ ብኸዩ ምስቶም ዝሕጎሱ ተሓጎሱ ዝብል ኣብዚ ግና ናይ ሓጎስ ምዃኑ ፈልዩ ኣረዲእና ኣሎ ንሱ ከዓ ናይ ነፍሲ ሓጎስ ምዃኑ ብግልፂ ዘብርህ እዩ ከዘይኮይኑ ቃል ብቃሉ ምስቶም ዝሕጎሱ ተሓጎሱ ዝብል እንተደኣ ወሲድናዮ ሰሪቑ ዝሕጎስ ሰብ ኣሎ ምስኡ ክንሕጎስ ማለት እዩ ሰብ ቀቲሉ ዝሕጎስ ኣሎ ምስኡ ክንሕጎስ ማለት እዩ ሰብ ኣታሊሉን ዓሚፁን ዝሕጎስ ሰብ ኣሎ ምስኡ ክንሕጎስ ማለት እዩ ነስተውዕል ዶና ስድራ ቤት እግዚአብሔር
ናብ ከመይ ዝኣመሰለ ጥፋት ከም ዝወስድ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ነቲ ናይ ስጋ ኣይኮነን ኢሉ ንሶም እሞ ከምቲ ዝገለጽናዮ ናብ ሞት ምዕጻድ እዩ ዘምርሕ እቲ ናይ ነፍሲ ሓጎስ ግና ዝጻረሮ ሕጊ የለን ከም ፍቕሪ ትዕግስቲ ሕውነት ወዘተ ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ክንዲ ንመሓዛይ ንዓርከይ ንቤተሰበይ እንታይ ይሕጉሶ ምባል ንእግዚአብሔር እንታይ እዩ ዝሕጉሶ እንተበልናዩ እቲ ቁኑዕ ሕቶ እቲ ሰብ ነቲ ንእግዚአብሔር ዝሕጉሶ ዘይሕጎስ ተላ ኮይኑ እንታይ ዓይነት ሓጎስ ዳኣሉ ክሕጉሶ ዝኽእል ዓለማዊ ምድራዊ ወይሲ ዓርኪ ዓለም ምዃን እቲ ዓርኪ ዓለም ክኸውን ዝደሊ ፍቕሪ ኣቦ ማለት ፍቕሪ እግዚአብሔር ከም ዘይብልሎ ኣይትፈልጡን ኢኹም ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 2:15 ስለዚ ንሕናስ ኣእምሮና ብምሕዳስ ዳኣ ንለወጥ እምበር ነዚ ዓለም እዚኣስ ኣይንምሰላ ክቡራት ስድራ ቤት እግዚአብሔር ዝተወሰኑ ኣብነታት ኣብ ብዝሒ ምውካል ዝብል ኣርእስቲ ሓደን ክልተን ኢና ርኢና እምበር ብዙሕ ሰብ ገይርዎ ኢልካ ዝግበር ብዙሕ ነገር ኣሎ ከም ሕሜታ ንእሽተይ ሓሶት ያልካ ምሕሳው ከምኡውን ሓጢኣት እኮ ተዘይኮነ ብዙሕ ሰብ ገይርዎ ኢልካ ቆፀራ ሓበሻ እውን ኣሎ ማለት ግዜ ዘይምኽባር ነቲ ሰብ ግዚኡ ዝሰርቆ እቶም ኣብ ላዕሊ ክንጠቕሶም ፀናሕና ከም ጓይላ ዝኣመሰሉ ሽዑ ንሽዑ ድሕርዛ ስነ ጽሑፍ ዝጉደፉ እኳ ተዘይኮኑ መተካእታ ክንደልየሎም ግና ይግባአና ንኣብነት ጓይላ ግደፍ ኢልካዮ ንሓደ ሰብ ክኸብዶ ይኽእል እዩ ኣብ ኮንድኡ ግና መዝሙር ልመድ እንተበልካዮ ይቐለሉ ተመሳሳሊ ጽድቂ ግደፍ ምስ በልካዮ ፍቕሪ ልመድ ከዓ ንበሎ ምክንያቱ ልምዲ ብልምዲ ስለዝትካ ስለዚ ነቶም ዘይጠቕሙና ልምድታት ኣሊና ሓደሽቲ ግን ከዓ እግዚአብሔር ብዝሕጎሰሎም ቁኑዓት ልምድታት ክንትክኦም ኣምላኽ ይሓግዘና ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይትባረኩ ሰንባስ حولنا قالوا وتسمعنا قالوا وتسمعنا قالوا وتسمعنا سمعنا بزيادة غير كسحفنا وخاصة ويتحلو شنبار كثيرو تمرتي كغربنا بحر تمرتي مزمور لنا مزمور ناي بجلة 4 مالتي كم بجلات كم مزاخري ማህበር መድኃኔዓለም ስታዋንገር ቅድስተ ሥላሴ ዮቢክ ቅዱስ ሩፋኤል ሐመር አቡነ ተክለ ሃይማኖት ሊለ ሐመር አቡነ አረጋዊ ፋገርመስ ኮንግስበርግ ኪዳነ ምህረት ቅዱስ ሚካኤል ኮንስዌንገር ቅዱስ ሚካኤል አልታ ማለት እዩ ኣብ መዘምራን ተራኺብኩም ተዳለዊኹም ቀፂሉ ትምህርቲ ካርበናዩ ነው መስዋገሪ ሓንቲ መዝሙር ኣብ ጉባኤ حادثة مزمور طبيعي كتفيلكم يبيلا هتصان لأمو بالمزمور سنسلاسي أمينا حبيرنا زمر يبيلا هتصان لأمو يتفهم
الشمال أسيبه تمرتي وبنا يجوا إلاف وقش يوسف تمرتي كربنايو معه زارب لسان معنا خالص من استوى عن بنا كبرنا يجزي من قرص فاري ولنا በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ብፁዕ አቡነ ጳውሎስ ናይ አውሮፓ ሀገረ ስብከት ጳጳስ ከምኡውን ሊቃነ ካህናት አቦታት፣ መምህራን፣ ሊቃውንት ቤተክርስቲያን፣ ዲያቆናት፣ መዘምራን ኩልኩም ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም? ኣሜን ሎ ለባህሪ እግዚአብሔር ኣምላኽና ሓጢኣትና ከይቆፀረ በደልና ከይፀብፀበ ኣብ ቅዱስ ቦታ ተኣኪብና ስሙ ክንፅውዕ ስሙ ከነመስግን ስለዝፈቐደ ስለዝፈተወ ስም እግዚአብሔር ኣምላኽና ተመስገነ ይኹን። ስም እግዚአብሔር ኣምላኽና ተመስገነ ይኹን። ኣሜን። ግን መዓር በፂሑኹም ኣይኮንኩም ትሰምዑ ዘላ ስም እግዚአብሔር ኣምላኽና ተመስገነ ይኹን። እሺ ከምኡ ምክንያቱ ክብርን እግዚአብሔር ስለዝኾነ እቲ ኣሜን ንብሎ እግዚአብሔር ኣምላኽ ኣሜንና ተቐቢሉ እቲ ካብኡ እንደልዮ ካብ እግዚአብሔር ኣምላኽና ሓጢኣትና ከይፀብፀበ በደልና ከይቆፀረ ነቲ እንገብሮ ፀሎት እንገብሮ ልመና ኩሉ እንገብሮ ክቕበለልና መታን ናብ እግዚአብሔር ኣምላኽና ብኣንቃልዎ ሓቢርና ክትሰምዕ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ይኹነልና። እሺ ሎሚ እንመሃሮ ወይ ድማ ንትምህርቲ ሎሚ ከምህር ተዳልዩ ዘሎ ከምቲ ፕሮግራም መሰረት ብዛዕባ ቃል ኪዳንን ሓዳርን ዝብል እዚ ምናልባት ብዛዕባ ቃል ኪዳንን ሓዳርን ንምንታይ እዩ ትምህርቲ ኣድልዩ ተራእይና እንነብረሉ ዘለና ቦታ እንነብረሉ ዘለና ስደት እንነብረሉ ዘለና ሃገር ኣዝዩ ፈታኒ ዝኾነ ሃገር
ንህይወትና ብጣዕሚ ዝብትን ሃገር እንደገና ድማ በቲ ኣቦታትና ዘጽንሑና መንገዲ ዘይክየደሉ ዘሎ ቦታ ዘለናዮ ስለ ዝኾነ ስለዚ ናብቲ ሰረት እምነትን ናብቲ እምነት ኣቦታትና ናብቲ ስርዓት ኣቦታትና ናብቲ ባህሊ ኣቦታትና ክንመለስ ክንጥመት ስለ ዝግባአና ሎሚ ቤተክርስትያንና ብዛዕባ ቃል ኪዳንን እንታይ እዩ ሓዳርን ዝብል ነዚ ኣዳጋትና ትርከብ ማለት እዩ። መጀመርታ ቃል ኪዳን ክንብል ከለና ሓዳር ክንብል ከለና እንታይ ማለት እዩ? ካብኡ ክንጅምር ኢና። ምክንያቱም ገለ ሰባት ቃል ኪዳንን ማለት ሓዳር ማለት ክልቲኡ ሓደ ጌርና እንወስዶ ሰባት ኣለና። ቃል ኪዳን ማለት ኣብ ቤት እግዚአብሔር መፂኻ ኣብ ቅድሚ ኣምላኽ መፂኻ ኣብ ቅድሚ ኣቦታት ካህናት መፂኻ ኣብ ቅድሚ ታቦት እግዚአብሔር መፂኻ እተኣትዎ ቃል ቃል ኪዳን ይባሃል። ወይ ድማ እትምሕሎ መሓላ እዩ። ስለዚ እዚ ቃል እዚ ምክንያቱ ቃል እግዚአብሔር ወይ ከዓ ቃል ኪዳን ናይ እግዚአብሔር ምስ እግዚአብሔር እተኣትዎ ቃል ምስ ነፍስኻ እተኣትዎ ቃል ምስ በዓልትካ ቃል ኪዳንካ እተኣትዎ ቃል እግዚአብሔር ኣምላኽ ቃል ኪዳን ከኣትወሎም ከለዉ ነቦታትና ንኣብርሃም ንይስሐቅ ንያዕቆብ መሕልኡ ይፍፅም ነበረ። ምክንያቱ ቃል ዓብ ስለ ዝኾነ ወይ ከዓ ቃል ኪዳን ክቡር ስለ ዝኾነ ማለት እዩ። ስለዚ ብኡ ተፀዊዑ እቲ እግዚአብሔር ዝኣትዎ ዝነበረ ቃል ኪዳን ንዕኡ ኣቦታትና ኣምፅኦም ኣብ ሂወትና ቃል ኪዳን ክንዓስር ከም ዘለና ወይ ምስ መጻልምትና መፂና ቤተክርስትያን ክንምሕል ከም ዘለና ከይጠልመኪ ከይጠልመካ ከይገድፈኪ ከይገድፈካ እንተሓመመ እንተጠመየ እንተተኸየ ዝብል ንኩሉ ነገር እዚኢታት ክብዳሃና ከም ዘይክእል ገራ ቤተክርስትያንና ቃል ተእትወና ማለት እዩ። ስለዚ ቃል ኪዳን እዚ ክኸውን ከሎ ሓዳር ማለት ግና ቃል ኪዳን ማለት ኣይኮነን። ስለዚ ሓዳር ማለት ከዓ ድሕሪ ቃል ኪዳን እትነብሮ ናብራ እዩ። ስለዚ ሓዳር ካብ ምሕዳር ወይ ካብ ሃደረ ዝወፀ ክኸውን ከሎ ብሓደ ኮንካ ኣብ ሓደ ቤት ኣብ ሓደ ገዛ እትነብሮ ናብራ ንስኻ ሓዳር ይባሃል። እዚ ሓዳር እዚ ግን ናይ ዓለማዊ ነገር ወይ ከዓ ብገንዘብ ብሃብቲ ብውሉድ ብካልእ ብዙሕ ነገር ኣብ ቤትካ ትገብሮ ነገራት ክወሰን ይኽእል ይኸውን። ምክንያቱ እንታይ ንዓንቲ ወይ ቃል ኪዳን ክትገብር ከለካ ስለ እንተጠመየ እንተፀመአ እንተዓረቐ እንተሰንከለ እንተሓመመ ኩሉ ነገር ቃል ኪዳን ከም ዘይሰዓር እንተልጥ ንሓቅር። ስለዚ ሓዳር ማለት ግን ንሓዳርካ ብኸመይ መንገዲ ጌርካ ትመርሖ ወይ ከዓ ንሓዳርካ እንታይ የድላ ኣብ ሓዳርካ ቆልዑ ክትዕድ እንታይ የድልየካ ናብራኻ ክትነብር ክትበልዕ ክሰቲ እንታይ የድልየካ ካልእ ሃብቲ ክትጥሪት ወይ ከዓ ማኪና ክትገብር ገዛ ክትገዝእ እንታይ የድልየካ ዝብል እዚኣቶም ተጠቕሊሎም ሓዳር ይበሃል። ንክልቲኻ ኣምፂካ ዘሎ ቃል ኪዳን ግን እቲ ናብ ሓዳር ኣምፂካ ዘሎ ግን ብመንገዲ ቃል ኪዳን ጌርካ ኢኻ መፂኻ እዩ። ምክንያቱ ማንም ሰብ ቃል ኪዳን ከይገበረ ንዓለም ንረብሓ ሃብቲ ክእክል ይኽእል። ግን ማንም ሰብ እታ ቃል ኪዳን ትብል መሓላ ምስ እግዚኣብሔር ተተኣሳስሮ ክትከውን ከላ እቲ ሓዳር ትበሃል ግና ምስ ስጉኡ ጥራይ ተተኣሳስሮ ምስ ስጉኡ ምስ በዓል ቤቱ ምስ በዓል ቤትካ ወይ ከዓ ንስጋኻ ናብራ ክትዕንዎ እዩ ዝኸውን ማለት እዩ። ስለዚ ሓዳር ድሕሪ ቃል ኪዳን ምፍፃርካ ወይ ከዓ ምእሳርካ እትገብሮ እትነብሮ ናብራ እዩ ማለት እዩ። ስለዚ ክልተ ነገራት ክንፈላለዩ ኣለና መጀመርያ ማለት እዩ። ሕጂ ኣብ መንጎ ንኣብነት እንታይ ንሪኢና ሓዳሩ ኣፍሪሱ ዝበሃል ዋላ ቃል ኪዳኑ ኣፍሪሱ ክልቲኡ ንጥቀመሉ ኢና ሓቂ ሓዳርን ይበቲኑ ወይ ሓዳር ኣፍሪሱ ንብል ኢና ቃል ኪዳኑ ኣፍሪሱ ግን ከዓ ንብል ኢና ካልኣይ ቃል መጀመርያ ግን ሓዳር ንኸይፈርስ ትጥንቀቐሉ ነገር እንተደኣሊካ ሓደ ቃል ኪዳን እዩ ዝኣስረካ ዘሎ ማለት እዩ። ሓዳር ብምስምማዕ ናይ ስጋዊ ነገርካ ዘይምስምማዕ ዝፈርስ ኮይኑ ቃል ኪዳን ግና እታ ዝመሓልካላ ማለት እዩ። ኣብነት ሓዳርካ ክትወትኖ ከለካ ገንዘብ ሲኢነ ገንዘብ ዘይሃብካኒ ገንዘብ ከም ዘይገበርካለይ እዚ ስለዘይማላእካለይ እዚ ስለዘይፈፀምካለይ ስለዘይትሰርሕ ስለዘይትገብር ተባሂሉ ክልተ ንኽእል እዩ ሓዳር ክንምሕል ከለና ግን እንታይ ኢልና ኢና ምሕልና ዘለና ቃል ኪዳን ክንኣቱ ከለና
نحنا سرع كم زي درتنا تبيت كم زي درتنا هابت كم زي درتنا ينزل كم زي درتنا إلا أنا محلنا زلنا معنا سلازي يتي حالر نسقاها زخون التجبر النجار كأنجر نقال كيلان زخون نجار أيقونن يتعرف سقاها تجبر النجار معنا قال كيلان سلاز دبر كأخ حدار تمسر تلا خامبر حدار سلاز دبر كيكون كان قال كيلان جيرك سلاز قدام يكون الرئيس قبولتاي قال كيلاني ما እግዚአብሔር ዝሓተካ ድማ ናብራኻ ስለዝደኸመ ስለዝደኸኻ ወይ ገንዘብ ስለዝሰኣንካ ዘይኮነ ዝሓተካ እግዚአብሔር ዝሓተካ ቃል ኪዳንካ ስለዝጠለምካ ጥራይ ዝሓተካ ስለዚ ቃል ኪዳን ብኸምዚኣ መሰረት ቤተክርስትያንና ቃል ኪዳን ክቡር እዩ እቲ ኣብ ቤተክርስትያንካ ኮንካ ተኣስሮ ቃል ኪዳን ሓንቲ ግዜ ኢኻ ተኣስር እምበር ካልኣይ ግዜ ቃል ኪዳን ኣይተኣስርን ኢኻ ቃል ኪዳኑ ዘፍረሰ ወይ ከዓ ንበዓል ቤቱ ዝገደፈካ ከምቲ ኣብ ቃል ኣምባኽ ዝበሎ እቲ ንሰበይቱ ዝፈትሐ ንሱ ዘማዊኡ ቃል ኣምባኽ ጠቂስዎ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ዝሙት ኣብ ምንታይ ተራእየና ሰበይቱ ገዲፉ ምስካል ስለዘመዎ ጥራይ ኣይኮነን እንታይ ደኣ ነቲ እግዚኣብሔር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዝመሓሎ መሓላ ንጥላም ንበዓል እንታይ ይስብ ዝሙት እዩ ምክንያቱ ንስጋኻ ነፍስኻ ስለዝደለኻ ወይ ከዓ ንስጋኻ ክትዕመካ ስለዝሓሰብካ ኢኻ ቃል ኪዳንካ ተፈርስ ዘለካ እቲ ዝሙት ከዓ ንስጋኻ ክትዕመካ ኢልካ ክትገብር ሓቂ ስለዚ ክልቲኡ እዚ ንስጋኻ ክትዕመካ ኢልካ ትገብሮ ነገራት ንክልቲኡ ዝሙት ብምባል ቃል እግዚኣብሔር ተቂስዎሎ ማለት እዩ ስለዚ ሓዳርካ ከተፍርስ ከለኻ ቃል ኪዳንካ ብካልእ መንገዲ ተፍርስ ኣለኻ ማለት እዩ مبزحزو وان بحدا سمعنا أبزعدي وفلات في سدة زلنا ينتدارينا مبزحزو سب قال كيدان زفارس بمنتهى ترائلنا بيت سقاو نقر زي نسمع سقاو نقر زي نسمع إدوالا باتي عسرت كاميتي بمخنيات زموت خون خير بمخنيات هايمانات مغيار كخون خير تعسرت خاميتي بلاتو تتسعى خاميتي جرام ኣብ ስጋዊ ህይወትና ወይ ኣብ ስጋዊ ናብራና እዚ ጎዲልኒ እዚ ዘይገበረለይ ከምዚ ስለዘይ ሰማዓትኒ ከምዚ ስለዘይ ተኣዘዘኒ ዝብል ጥራይ ትደፍርሰን ሓዳር ማለት ቃል ኪዳን ስለዚ እግዚአብሔር ኣምላኽ ዝቁጣዓሉ ስለምንታይ እዩ ቃል ኪዳን ድሕሪ ኣፍሪስና እግዚአብሔር ኣምላኽ ዝቁጣዕ እንትራእየልና እግዚአብሔር ኣምላኽ በቲ ዝደለየ መንገዲ ምክንያቱ ብቅድስና ክትነብር እንታይ ደሞ ኣቦታትና ኣብ ኣመክንዮ ድሕሪና ስኒ نحناس موسوبة قدس كم زخانة مولار مدرسة كم زي كنا نمهرين أكيد سلازم موسوبة قدس مخالو أبكر من زيارهم نتا مواسط تخاوي كان نتا رعات على كيدانكا كم نسخة يتصل تريا حتى أكل تبعي لو أبكر من زيارهم سلة قدسة مخناتو نتا أملاخ حدث جبران سبايك ليوي سلازم حدا أكل تبعي لو سلة قدسة أبكر من زيارهم قدس تبعي لك موسوبة موسوعة قدس زي كنا لقول معاصي تراينا مجمرة بنسألنا بقدسنا ناب الكيران كتبت زي نخال هلا أي نجار كعاد حرك الكيران زجبر بتح ويكال زمود نزي نت موسوعة رخص يقول ما تأكل زيادة سلزي أكيد زيادة الكيران كبر مخانو مجمرة ويتنا مدحنا يسوع كريستوس نرعى تدلي إخا سبيتي لا تدلي إخا نعخا تخون طويل ويكال تفتح أي تدلي سبيتي تدلي تحكمك ويكال سبعي تدلي تحكمك مسألتها فتح أي تدلي فتح لا تدلي إخا إلو يقدم أمه بدحري خان تايب سبعي أي تدلي ويكال سبيتي أي تدلي هي مالتي معناته نحن الكيدان أسيرك فتح يتدلى مجمرك مزحف كرس نحادر نقال كيدان حاسبنا وسينا فريدنا كنأتوي بعدنا من مزحف كرس نرعى بتدليخا الكيدان بتدليخا حدار بتدليخا نزبلو وسينكا كنأتوي خلها كلا أجزي من دحريت من بلاس كم زي اللي مزحف كرس مرنا معناته الكيلان تدلي أخوي كحدار تدلي أخو سريت تدلي أخو خلك أخو أبكر مخان تايز بلاد مالته فتح آية تدلي بلاد أبصيله خا مسخاك تفادح تدلي أخو مالت
أبتكرت أبقى الكلام كوزعي نخالق التمت وينخالق التمتي أنت حدا زي وسنك أخونك مرعيتك مغناتو كيف مرعاها خلقها أقوبل مغناتو قال كلام لفناس كخونك كاسبل سلازم أنت يا مبوتاتنا نعلم منينهم زمنكس ونعلم منينهم أبيرام زعتون تدعينا كم تهارب أولس زورو أنس كم زخماي كتكونوا مدلخون يعني له هارب أولس أنس كم زخماي كتكونوا مدلخون هيرة أنتوا خلنا كم زخماي مخان كتكلوا ويتقولوا لكم مخنا بسجاونا سمعت كتساقيلو سلازم عخاتكم تخون حنتي يأتوي سبعي سبيتين مسأتون أبديامر أقولك سبعي سبيتين فلاي يتكلبس كامل قال كيران قربان يحقق زيادير زي كل سبعين تدافنوا زيادير زدل قلوبه هبتي حضارهم تجمع حضارهم زنبرة تحر حضارهم زنبرة مخالد عرب أرس نزي سلسلة تسكفة كم زخمة يكونوا في تقنية ذلك مناطق نعوسو كل نبرته هبتو تريتو حسابه حلنه سمعيتو نمن ذهب إليه أولس مكسياني ذهب سلسلة سلسلة يحسبني سلولون يحسبني سلخالق جنزب يحسبني سلتياجر ترايد يحسبني لازم نجبر كن كلات يلن مغناطو السبات بتفطر السبات سلسلنا كم تتياجر كم تقال أقالو زبل ما موسوه ما مولاد ما رخصت كم تيقولوا سلام فلت نبي المس كم تكالايت عمرات سدولا هارب أرز بحدا قوم خديت تقولوا سلسلكم معكم تخونكم تيقول حانتي يأتوا وكان عاكم تخونك كل حدا تيقول يأتوا إيلو كم زيلو بعيد دحرز مع عداده هارب أرز نتايل فتح كم زي فكرة كم تقول إذا زمهر دحدا عاكم تخونكم يأتوا بنا فتنان بكم بتفتوني لكم وزح نايسقاو نجار فتناتات مساكم لازم دحدا زيت خلوخكم كن أتقدمايو دحرايز قد دخلوني مالتي مغنياتو حدار يدلي كالكران يدلي سبيتي يدلي كامتيخا بدحري بقى نتي أولس زبرو فتنان لو شكر لو دخام لو سعر لو زبرو لازم حرك زيت خلوكم كا سمحوا وخانا تزعلي حاجات نفتح تأطمان سلازم مجمرة لحداك المصنع عن دوي تاي مجمرة مبزحت سب زفاتح قدم مرعو ويتا قدم قال كيدانو قداي مصنعاتي حدارن لايك قال كيداني كيصنع سلازات كيصنع ذات تراي زي كونس اذا ابيت كريستيان ناس يزمح له حلاون ايستقبلن اكن زياد ناس يزمح له حلا امصحف قدس ايدو انديرو إذا كان زبلو مالتي نسخة يتفتحها أنت تأمين أنت تأمين أنت عرقت أنت دخيل على كل شيء كرا كم أخون كا تخافالنا تخون كا تخافال شيء كرا خون كا السقي كمو تخافال شيء كتو خون كي تتصلي أكيد متيالي قلب يكون كي كله إذا ما حلازي أكيد متيالي سلسلة بزيادة تفردنا هذا أوروبا سيمبل كوينو حدار كتبتها لها معادا قريفامي مستقبل لا تميل معاه نعولا قريفامتون ده مستقبل على جميرة الزنور زربا خدمة لنا في الله بدنا يزحرز نسي أبيرا كمية زي سرعة الحدا نسي أبيرا كمية زي سرعة كايو استبارخو ولد استبارخو نبر حدار كتمر حيث غيري كبخاز ولد ولد ويقع حدار كل جزء ليتن معلتن شغل ليتن معلتن بأسن زمزح يخون هذا في أوش تحدث كمان لنتاي تنقد اللي تبعنا تراينا إذا عباد ينزل من حدا شغل تجمير مجمرة نماني نقدر نعبر على نفسه قال كده أكيد نعوز كم فنو سخونة شغل مسمات حدا خبرتينا درس علينا قرارنا أبدو زيادة يركب زعلة بنزل كين زلالة باب حضرنا نسو مخناتنا يفتحنا مخناتنا بأسنا كخون كم زي يقول لكم يحلنا فلازم نتا إن أركنتنا أكتر لنا جنزبكو خلا أي نجار نابراكو خلا أي نجار هبتكو خلا أي نجار سئلاتكو خلا أي نجار
ስለዚህ ተቀዳማይ ነገር አየና ይተላይና ለአቅል እግዚአብሔር እንታይ ዝኣተነ ቃል ኪዳን ዝኣተነ ማለት ማሕላና ክንዝክር ከምቲ ሙሴ ናብ ቅድሚ እግዚአብሔር ሲ እንታይ ይሆን እግዚአብሔር አምላክ ሙሴ ነቶም ደቂ እስራኤል መሪሕዎም ካብ ምድሪ ግብፅን ከነዓን ከወስዶም ከሎ ኃጢአት ምስ ገበሩ ደቂ እስራኤል ሙሴ አሽኳይ እግዚአብሔር ሙሴ ኮፈንፈኖም ይልሓቅ ደቂ እስራኤል ካብቲ እግዚአብሔር ዝፈንፈኖም ከምቲ እግዚአብሔር ዝፈንፈኖም ከምኡ ከዓ ሙሴ እንታይ ገበሩ ደቂ እስራኤል ፈንፈኖም ኣብ ቅድሚ እግዚአብሔር ከይዱ ከዓ ይበክ ነበረ ይፅሊ ነበረ ድሕሪኡ እግዚአብሔር ንሱ ተቆጢዑ ሙሴ ተቆጢዑ እስራኤል እንታይ ኢልዎ ሙሴ ነዞም ሰባት እዚኣቶም ከጥቅኦም እዮም ንኩሎም ቅድም ተሰሚዖሞ ኣብ ካልእ ህዝቢ ክሸመካ ኢልዎ ሙሴ ክትፅሊ ከሎ ግን እንታይ ኢሉ ክፅሊ ከሎ ሙሴ ሰለስተ ነገር ይፀሊ ሓንቲ እንታይ ኢሉ ብኡ እግዚአብሔር ናቦታትና ይስሐቅ አብርሃም ያዕቆብ ዝመሓልካሎም ቃል ኪዳን እንታይ ገበ ዘክር ታይሎም ነው ህዝብኻ መሪሕ ካብታ ናብታ መዓልም ፀባን ተውሕዝ ቦታ ከእተወኩም መሪሕ ከእተወኩም ዝበሉ መሓላ ብሓቀ ስለዚ ዛ መሓላ እዚኣ ኣባ ዘክር እዩ እቲ ካልኣይ ግብፃውያን እንታይ ክብሉና ኣብ በረኻ ኣውፅዩ ምስ ጠማዩ መግቢ ዝምግቦም ምሳኣነ ኣብ በረኻ ኣውፅኡ ቀቲልዎም ካፍሉ እዩ ኣሳልሳይ እንታይ እዩ ደቂ እስራኤል ብቐዳስ ክትጥቅኦም ኮንካስ ንዓይ ከዓ ካብቲ መዝገብ እንታይ ግበረኒ እግዚአብሔር ኣምላኽ ግን ነቲ ዝመሓሎ ዘይርስዕ ኣምላኽ ስለ ዝኾነ ነቲ ቃል ኪዳን ዝኣትዎ ዘይርስዕ ኣምላኽ ስለ ዝኾነ ከምቲ ሙሴ ዝበሎ ምሕረት ገበረሎም ምሕረት ገይሩሎም ሲ ካብቲ ከጥቅኦም ዝሓሰበ ግዜ ቀፂሉ ኣጓዒዝዎም መና እንዳመገበ ደበና ካብ ፀሓይ እንዳኸልከለ ለይቲ ብርሃን ዓንደ ደበና ካብ ሰማያት ወሪድ እንዳብርሃሎም ከምኡ ቀፂሎም ማለት ስለዚ መሓልቡ ዝርስዕ ሰብ እግዚአብሔር አምላክ በመሐላ ቃል ኪዳን ልክዕከም እግዚአብሔር ቃል ኪዳን ዝገበሩ ንዓና ቤተክርስቲያንና ቃል ኪዳን ኢላ ኣቐኒታ ትናገራ መሕላና ንክንስ ብዙሓት ኣባና ግን ነታ ኣብ ቤተ እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር መፂና ዝመሓልናዮ ቃል ኪዳን ኣይ 6 ወርሒ ኣይ ዓመት ኣይ 2 ዓመት ሓዳር ክባታቶም ከለቱ ሰብ ሓዳር ክብትኖ ከሎ እዚ ኩሉ ናብረኹም እዚ ኩሉ ሃብትኹም እዞም ኩሎም ውልድኩም ከመይ ኢልኩም ከለኹም ከመይ ኢልኩም ሓዳርኩም ትውትኑ እሲ ኮነ ንቕጠል ምክንያቱ ሃብቲ ተመፅአ ሃብቲ ተጠፍአ ሃብቲ መፅእ ውሉድ እግዚአብሔር ኣምላኽ ዝህበካ ፍቅሪ ከሊካ እግዚአብሔር ኣምላኽ ውሉድ ይህበካ ውሉድ እኮ ነቶም ብቃል ኪዳን ዝኣሰሩ ኣይኮነ ንውሉድ እግዚአብሔር ሓክም ወላ ኣብ ስሙ ዝተባዕለ እኮ ውሉድ ሮ እግዚአብሔር ስለዚ ውሉድ እግዚአብሔር ይህበካ ሃብቲ እውን ይመፅእ ይጠፍእ ናይ ዓለም ስለ ዝኾነ ማለት ግን እታ ቀንዲ ግን ሰብ ክብላ ወይ ከዓ ክንዛረባ ዝግባአና ወይ እውን ስለምንታይ ሓዳርኩም ደቂ ክብል ዝግባአና ዝመሓልሉ ቃል ኪዳን ስለዝኾነ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኮንኩም ስለምንታይ ኢኹም ይልኩም ስለምንታይ ኢኹም ኣብ ኢድኩም ኣብ መፅሓፍ ቅዱስ ጌርኩም ከይጠልሞ ከይትጠልመኒ ቃል ይኹነኒ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቤተ እግዚአብሔር ክመፅናቸው ንፅድቂ ኢልና ንዓገ ንፅድቂ ምክንያት ክንበርዝ ብፅድቂ ክንመላለስ በቲ ሰበይትና ፈቲሕና ከለና ኣብ ቤተ እግዚአብሔር መፂና ኣብ ቅድሚ እግዚአብሔር ፀሎት ንገር በቲ ሰብኣይና ፈቲሕና ከለና ኣብ ቅድሚ እግዚአብሔር መፂና ንፀላና ጌርና ኣብ ቅድሚ እግዚአብሔር ንሰግድ ንፅድቂ ዓበይ ቃል ኪዳን ዝበሃል ነገር ኣብ ቅድሚ እግዚአብሔር ክልና ተለተሰ እቲ ቃል ኪዳን ንታስ እንኩን ምዃኑ ወይታና መድሓና ኢየሱስ ክርስቶስ ነታ ሳምራዊት ሰበይቲ መያስቲን ንኽብላ ከሎ ንዝክር ኢና ሓቂ ኪድ ሰብኣይ ክፀውዕዎ ክፀውዕዮ ኢሉ እምበር ሰጉት ክፀውዕዮም ኣይደለም ኣብቲ ናይ መወዳእታ መያስቲን ምስ በላ ንሳውን ምስ ከልኣቶ መስተይ ይብለይን መገለል ይብለይን ኢላ ብዙሕ ነገር ምስ ከልኣቶ እዚ ዝሓተክል ዘሎ ንስኺ እንተትልምንዮ ስርኢት ስኺ
لو مسك خير صراحة تسمع كما يقول أنا كنت تزحت كل ما ينكتب ميلك نزل عالم كم زي تسألني ما ينخلق اليوم بتي أما ده كده اللي سويعينه سخن تيلات سواء فتح حسن الزمر تيلات سواء أي بالليل هنا سواء أي بالليل مسولته سواء أي بالليل نبالكي كل تزارك مخنيات زوج تجي حمش نتاخذ له سوت كي ስለዚህ ኣብ ቅድሚ እግዚአብሔር መጽኻ ቃል ኪዳን ኣሲርካ ኣብ መጽሓፍ ቅዱስ ምሒልካ ዝኣተኻሉ ቃል ኪዳን ብጀኩ ዋላ 3-4 ግዜ ሓዳር ግበር ዋላ ውሉድ ተባረኽ ቃል ኪዳንካ ግን ካብ ቅድሚ እግዚአብሔር ዘይፉር መሆን ይላል ማለት ዘተስካይ ቃል ኪዳን ስለዚህ ቃል ኪዳን ኣዝዩ ጽኑዕ ኣዝዩ ክቡር ኣብ ቅድሚ እግዚአብሔር ቃል ኪዳን ምፍራስ ክፍል ስለዚህ ሓዳር ቃል ኪዳን ዝምፀግና ሓዳር ግን ምናልባት ኣብ ሓዳር ዝጋጥሙ ነገራት ብዙሕ ነገር ኣሎ ዓንቶ ኢልና ኢና ምክንያቱ ሓደ ክደክም ይኽእል ሓደ ክብድል ይኽእል ሓደ ክሓምም ይኽእል ወይ ሓደ ክስንክል ይኽእል ዝኾነ ነገር ከጋጥም ይኽእል እዩ ኣብ ሓዳር ማለት ስለዚ ሓዳር ኣብ ዓለም ከለና እንፍተኖ ፈተና እዩ ምክንያቱ ነቲ ቃል ኪዳን ናይ እግዚአብሔር ኩሉ ግዜ ናይ እግዚአብሔር መንገዲ ዝባል ነገር የለን ናይ እግዚአብሔር መንገዲ ሒዝካ ኩሉ ግምሓካ ፈተና ነው ስለዚ ኣብ ሓዳር እንፍተን ክንደይና ነቲ ሓዳር ስዒርናዮ ንወፅእ ሰባት ክንደይና ኣብ ሓዳር ብዙሕ ፈተናታት ኣሎ ብፍላይ ኩላህና ንፈልጦ ኢና ብፍላይ ኣብ ሓዳር ዘለና እዚ ትምህርቲ እዚ መጀመርያ ነቶም ሓዳር ዝገበርና ካልኣይ ነቶም ሓዳር ክንገብር መደብ ጌርና ዘለና ሳልሳይ ነቶም ገና ዘለና ሓዳር ዘይበስ ኣብ ሓዳርና ሓሳብ ዘይበፅሕና መጀመርያ ሓዳር ክንገብር ከለና ቅድሚኡ ዝፍፀም ቃል ኪዳን ዝበሃል ከም ዘሎ ፅባሕ ንጎኻ ነዚ ቃል ኪዳን እዚ ሰጊርካ ወይ ነዚ ቃል ኪዳን እዚ ኣፊስካ ዝግበር ከምዚ የለ ምክንያቱ ሓዳርን ምንኩስናን ክልቲአን ሓደ ሓከ ፈልጡ ዶ ምንኩስናን ሓዳርን ክልቲአን ሓደ ክልቲኡ ምሒልካ ኢኻ ምንኩስና ምሒልካ ተኣቱ ሓዳር ከዓ ምሒልካ ተኣቱ ሓዳር ምስኻ ትኩምኣኻ ትመስል በዓል ቃል ኪዳን በዓል ቃል ኪዳንካ ምሒልካ ከይጠልማ ከይትጠልመኒ ክትብል ከለኻ ምንኩስና ከዓ ምስታ ትለብሳ ኣስኬማ እንታይ ትገብር ንዓለም መኒነ ሕጂ ናብ ዓለም ገፀ እንታይ ይገብርኒ ኣይምለስኒ ኢልካ ምሒልካ ተኣቱ መቸም እቶም ሓዳር ነፍርስ ሓደ መነኮስ ቆቢዑ ደርዩ ተይሩና ንስምዕ ንዓክ ሓዳር ነፍርስኒ መነኮስ ግን ቆቢዑ ገዲፍዎ ኮይዱ ወይ ኣፊስዎ ስሙ ንሒድና ከመይ ንስምዕ ንስምዕ ንዓክ ሓዳር ክፈርስ ከሎ ክፍዶ ንስምዕ ሓዳር ክፈርስ ከሎ ግን ኖርማል ሎሚ ኣብ ቤተ ክርስቲያን ዝተኣሰረ ቃል ኪዳን ፅባሕ ንጎ ድሕሪ ወድሒ ክተወሺ ተፈላለየ ምን ይብላ ድሮኳ ሳምስካል ከም ዝዕርክነት ጀሚራ ድሮኳ ምስካል ሓዳር ጌራ ዝበሃሉሉ ግዜ ኢና ዘለና ማለት ክልቲኡ ግን ሓደ መሓላ ቅድሚ እግዚአብሔር እቲ ብምንኩስና ንምንኩስና ተባሂሉ ዝእቶም መሓላ ወይ ቃል ኪዳን ንሱ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከምኡ ብዓብዪ ክልተ ነገር ንስኹም ኣይሓይሽ ምክንያቱ እቲ ምንኩስና ዝበሃል ስኒ እንታይ እዩ ሰብሲ ናብ መላእኽቲ ገፁ ክሪብ ምስ ደለየ ወይ ከዓ ክብሪ መላእኽቲ ክረክብ ምስ ደለየ ካብ ሰብ ናብ መላእኽቲ ገፁ ክኸይድ ምስ ደለየ ምንኩስና ዝመስል ዓቀል ምክንያቱ መንገዲ መላእኽቲ እዩ ካብ ሰብ ንላዕሊ ንሕና ኸ እንታይ ንኸይድ ኣለና ካብ ሰብ ንታሕቲ ናይ እንስሳ ማለት ስለዚ እንስሳ ሰብ መላእኽቲ ዝበሃሉ ዶ ዓቀል ስለዚ ሰብ ብኣርኣያ ስላሴ ዝተፈጠረ ክቡር እዩ ሰብ ኮንካ ብቃል ኪዳን ኔርካ ብኩሉ ትእዛዝ እግዚአብሔር ፈፂምካ ናብ ፅድቂ ተኣትወሉ መንገዲ ኣሎ ሰብ ሓዳሩ ኣፍሪሱ ቃል ኪዳኑ ኣፍሪሱ ምስ ካልእ ምስንርዓው ግን ናብ ምንታይ እዩ ወዲቁ ዘሎ ናብ ምንታይ ወዲቁ ናብ እንስሳ ምክንያቱ እንስሳ እዩ ምስ መን ከም ዝኸይድ ዘይፈልጥን ካልኣይቲ ሳልሰይቲ እናበለ ዝኸይድን እንስሳ መላእኽቲ ከዓ ኣይምርዓውን እዮም ኣይተኣታተውን እዮም ሓከ ስለዚ
منكسنا نعمل أخت قصة خير كلوس نحنا خنا لقيتنا خير كلنا لا إنسانات قصنا وناتو إنسانات هيفوتني إنسانات كابتيا صنيحو أبتيا زرا خباخي أبتيا صنيح أبتيا زرا خباخي سبكنكم كبر فتراتي كمتي ويتانا أجابير أملاك مجمع أنا أدم نيوان كفترون كله نادم كفتر خالص سني حنتي كلايتو نقبض إيه حكر وزحت اليوم أنت خلاص كل الإيدين يا رجال تحنت خدكم كلا تحنت تكونوا دال حاجات تكونوا يلونا يوصفون نسا حاجات تكونوا نسا ولد كتبريرلو سلازي نسا أكيد نتيابير كل نجار تكونوا يلونا هيوان فترة بلي بالحكي كم ده يعطي كم تيسقو كم مثلا قولوا يعطي فترة إذا هم السابين تاي حدا أكل مخانة مزين هري مالك الكيران كأ حدا أكل تخوني عن مغنياتو حدا كم حجني أتلا مودة أكل كلام مسرطون مثلا كم حجني من تأخذ ياتو حدا أكل يكون كلتا أكل يكون حدا أكل زبها نسان تحامل زحمل نسان تسقمات تسقم نسان تدخير تذكي أو كل ما قد تحجزه نسان كل ما قد تحجزه حيل تخونه سنكركل كيبل تلقفه نسون خبرتي عبون تخونه دا أمبر ناتو تسقمات ناتو شكرات وكاناتو كفو نجرات تحسب مالتها يكون نات حدا أكل عينها حنت عند حدا أحمدكس خلايت عينها 5 ساعات تنبع حتى أو أكلات كم زخانة نحط هارين كاس عينها تنبع أكل سلزخانة مالك سلزكوم مالك حدا مالك كاس سريت خا مالك أكل كا مالك فرق أكل كا جديف كا نبزي كون بوتا أخذ خير مالك نبزي أكل كا أخذ خير مالك أو قال جابير كم زل تصحيف له وانجيل ماتيوس نعرف 10 تشعته كافو تشعته زلو طيب أنا جنا يتنزل سبيتو زي مقنعة زوم الفتحة قالوا زأتو يزوم إتي تحت زأتو دما تايجبر يزوم سلازي مفتاح زوموتيو تحت زأتو خمس زمان أكيد مزيابير حجي قال مزيابير ينام معبد لنا حج قال مزيابير كل مهار كلنا مخري تكسات مع داخل نقبر كلنا فلا لي حكي قال مزيابير مالت نتر ندسات قال مزيابير تخزبلي كاب كل تزعف سيفي يبلع قال مزيابير عيصفني قال مزيابير أيلوتني لتي مزيابير زبون صباح نوك أمر بفردي دوينا نفرقلي بتس قبرنا يوم مخنات زين هو بمعنى إذا قال زي وانجل ما كيف تحصح لنا من زبون قال قويتنا مدحنا يسكت زبون قال مجمران تايل سبيت دو تدلي أخاي حكي متنقاو تاكو هي بيكم زين زين مستحضر مسقبر قال كلمة حدا مقبار كاكن تاي متقاطع تاي لنا سبيت دو تدلي أخا فتحت الله فتحت دو تدلي أخا سبيت عيد سلازم كلمة ناقال كيران مئتها كاي كلمة ناقال كيران مئتها كاسري ناقال كيران كتكبرت بس الله أنا بيت رسالة هو فتحت زورنا فلك عند حرف التح الحمد لله الناس أكبر لقام نتقال كيران قديم كي أيتمسا يتوتو قال كيران أيتمسا أنت زي كوني صباح نقول قال كيران مس عزركا حدار مس جبركا تجبره فتح صباح نقول قال كلمة زيادة يفرق ردي معه مفتاح الأول أو ببذل إنه أنا بيجي لأن أنت إن أنا قانون نزار أنا بعد ناخذ كافو إذا تمركزي وهناته بكل استخباري حدا حكيت وقال كده عدنا تعامل بتسجل سنة عد سنة زلنا بيتي بيت كريستيان تحلوكا بيتي سفرا بيت كاي يحلوها بيتي بحلقة يحلوكا حكي بحلقة وين يحلوكا كوي ولا سريع كهت كيدو كوز الأسر أي كستودي كونا تاكلا زي تبلو كوي لنا زلنا عد جن
እቶም ጻዓድ ንባዕሎም ከምኡ ስለ ዝኾኑ ኢና ለሚድናዮ ዘለና ዛዕባ ናብራ ጻዓድ ኢና ንነብር ዘለና ብዛዕባ እግዚኣብሔር ኣይግድሾም ብዛዕባ ቃል ኪዳን ኣይግድሾም ብዛዕባ ልክዕ ከም እንስሳ ዝነበረሉ ዓዲ ስለ ዝኾነ ማለት ንሰለስተ መዓልትን 4 መዓልትን ምስ ሓንቲ ትጸንሕ ኣይተሰማዓትን ኢልካ ምስ ሓንቲ ትኸይድ እዚ ናብራ እንስሳ እዩ ስለዚ ንሕና ከምቲ ዓንተወይ ቃል ኣምላክ ንገረና ከሎ ንሕና ኣብቲ ዝኸድናዮ ቦታ ኮይና ንሕና ጥራይ ክንመስል ኣለና ንዓና ጥራይ ክንመስል ኣለና ቦታ ክልወጠና የብሉን ዘመን ክልውጠና የብሉን ሃብቲ ክልውጠና የብሉን ጣዕሚ ክልውጠና የብሉን ምክንያቱ ንሕና ካብ ክቡር ቤተሰብ ወይ ከዓ ካብ ክቡራት ስድራ ቤት ካብ ክቡር ዘሎ እምነት ዝመፀና እዩ ካልእ ቅድሚ ሓዳር ዘሎ ጥንቃቐ ምክንያቱ ንሓዳር ክትሓስብ ከለኻ ወይ ንቃል ኪዳን ክትሓስብ ከለኻ ኣቐዲምካ ቅድሚ ሓዳር ዘሎ ጥንቃቐታት ዝበሃል ኣሎ መጀመርያ እንታይ ክከውን ኣለና ንሕና ናብ ቤተ እግዚኣብሔር ክመፅእ ከለና መጀመርያ ፍርሓት እግዚኣብሔር ክህልወና ኣለዎ ኣብ 10 ትእዛዛት እግዚኣብሔር ሲ ካብቲ ሓደ ትእዛዝ ኣይትዘሙ ዝብል ሓቂ ኣይትዘሙ ዝብል እዚ ቃል እዚ ንሙሴ ዝተባህለ እዩ ኣብ ኦሪት ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከመሓይሾ ወይ ከዓ ክሓፅሮ ከሎ ግና እቲ ብዓይኑ ተሪኡ ዝተመነየ ንሱ እንታይ ገበረ ስለዚ ዝሙት ካብ ምንታይ እዩ ካብ ሕልና ካብ ሓሳብ ካብ ድሌት ካብ ስምዒት ዝመፅእ ሓቂ ስለዚ መጀመርያ ንሕና ንኣሽቱ ወለዶ ነቲ ስምዒትና ተቋፃፂርና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ንስምዒትና ቀቲልና ናብቲ ዝብፅሕ ክንበፅሕ እንደገና ድማ ኣብቲ ናይ መወዳእታኻ ቤት ማዕርግ ዝበሃል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብተክሊት መርዓ ክንገብር ነዚ ክንሓስብ ቅድሚ መጀመርያ ቅድሚ ቃል ኪዳን ዝግበር ኩሉ ዓይነት ዝሙት እዩ ሕጂ ዝሙት ይኽእል ከለኹ ኣነ እንታይ ኢለኩም ኣብ ሕጊ ሙሴ ንሰበይቲ ደቂሱ ወይ ከዓ ምስ ሰብኣይ ደቂሳ ዝተረኸበት ዘማዊት ትበሃል ነይራ ይሓቀ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ግን እቲ ንሰበይቲ ብዓይኑ ሪኡ ዝተመነያ እሞ ንሱ እንታይ ገበረ ብለኩም ኣለኹ ይብል ዘመወ ይብለኩም ኣሎ እታ ንሰብኣይ ብዓይና ሪኣ ዝተመነየቶ ንሳ ዘመወት ይብለኩም ኣሎ ስለዚ ብሕልናና መጀመርያ ሕልናና ኢና ክንገትእ ዝግባአና ንግና ቅድስት ድንግል ማርያም ካብቲ ደስ ዝብል ነገር እንታይ እቲ ጸሎት ንስልዮ ድንግል በህሊናሃ ወድንግል በስጋሃ ሓቂ ሕልናና መጀመርያ ድንግልና ከኣትሎ መጀመርያ ድሕሪኡ ብዛዕባ ስጋዊ ድንግልና ተሓስብ ሕልናኻ ድንግል እንድሕር ኮይኑ ኢኻ ድንግልና ናይ ስጋ ክትሓስብ ትኽእል ኣብ ሕልናኻ ድንግልና ተዘይሃልዩ ግና መጀመርያ በቲ ሕልና ኢኻ ተፍርሶ ነቲ ድንግልና ስለዚ ኣብ ቤተ ክርስቲያን ክትመፅእ ከለኻ ቃል እግዚኣብሔር ሰሚዕና ቃል እግዚኣብሔር በቤተ ክርስቲያን ተኾስኪስና ዓቢና ቤተ ክርስቲያን ኩሉ ቃል ኣምላኽ መጊባትና ኣብቲ ኸድና ግን እቲ ዝሃቡን ዝተዋሃብናዮ ቃል ከምቲ ስኻትኩም ተራፋትሲ ተራፋትኩም ንኣኽላባት ትህብዎ ኣለኹም ዝብል ካብዚ ሒዝናዮ ዝኽድና ቃል ኣብ ዓለም ከድና ክንዘርጎ ከለና ንኽላባት ኢና ንህቦ ዘለና ማለት ሓቂ ስለዚ እቲ ዝሃብናዮ ቃል ዝተዋሃብናዮ ቃል እንተደኣ ዘይነቢርናሉ እቲ ቤተክርስቲያን እትብለና ቃል እንተደኣ ብኡ ዘይከድና ኩሉ ዝተማሃርናዮ ቃል ንኽላባት ሂብና ኢና ንኸይድ ዘለና ማለት እዩ እንነብረሉ ይኮና ዘለና ቃል ኣምላኽ ከዓ ቃል እግዚኣብሔር መሰረት መፅሓፍ ቅዱስ በቲ እትብሎ ቃል እግዚኣብሔር ምንባር ማለት እዩ ምንባብ ኣይኮነን ምፍላጥ ኣይኮነን ምፅናዕ ኣይኮነን ቃል ኣምላኽ ፈሊጥካ እንታይ ንባል ብኡ ምንባር ክንብል ከለና መጀመርያ ፍርሓት እግዚኣብሔር እዩ ትቕል ፍርሓት እግዚኣብሔር ክንብል ከለና ንምንታይ ኢና ንብልዮ ስራሕንጎ ኣብ ቅድሚ መንበር ወይ ከዓ ፍርዲ ደው ክንብል ንሓከም ኣብ ቅድሚ መንበር ፍርዲ ደው ምስ በልና ሽዑ ዘይነሓፍረሉ ሎሚ ተሓቢእና ንገብሮ ዘለና ፅባሕ ኣብ ቅድሚ እግዚኣብሔርን ኣብ ቅድሚ ቅዱሳን መላእኽትን ኣብ ቅድሚ ኩሎም ጻድቃንን
إذا زجبرك أخا إذا زبطنك أخا تبين خبرنا مخنياتو تبحبو زرقي بجهدو زخف الأملاخ سلزخنا بحبو زرق الأملاخ كفد خلك بمتى كفد بجهدو حكي فلذي أبز حبو أبز ألمان أبحبو بتا أبز موا أبز فلالي بوتا سبايلي إننيو سباي بتحنيو أنا دا زي تفرقكو كلهم نغلي لبنان كلاري تنزميرور أملاكنا كل جزء أبغى نعمل كل جزء أبتنا أتوه بوتا أبعثو غزال لو أبسلمان كنت داوي زغلو مالك لعل تبيكو قلنا حتى توردك أما عمود سألنا تقوان تأتوه نسخة أقول لك ما نمك قابلو ذيك الجابر أم خمس سلزي مجمرة نزيك آل إذا كانت تكبر ترأخنا تايكهلونا له فرحات بيان فرحات بيان مجمرة قدامي تخوينا بتحرقيو نحادار نقال كيدان زي حسن أما جمرة تقول سب كيف لا تزعبتك على كيدان عنه سب كيف لا تزعبت تقبر حدار عنه انت خلقنا هريتنا عزمعنا تماهرنا دحر قدم حدار زقبر دحر حدار زقبر دحر قال كيدان انتاي كتقبر دبعك انتاي كتقبر اي دبعك بزخو بزي عزمعنا هنا اتولنا اكدميك يعني اي فلتكم تبعد نقريب كيف فلتك ما شي ما محل يا مسح كنت فاكر حدا غزي هذا انتهى جيرو بلو زقات أنا هنا بحكي لما هارو سلك من يسترق مالتي أبيتك كريستيان ماشي قال كيران كأسر نتاعي كريستيان جل ما جمع رجزي إذا ما سلم جل أبغى نصرف يبو تنسيحو كل نجار جيرو أبيتك كريستيان نسيم أبيتك كريستيان قال كيران كم زي السربر محلا 5 في السماء 30 تقريبا أما صاحب كرس متابعة كم دي عيبو كل تزبها له زنبرة كم زي مسولو عيال نقدر يتفرم تابع بلل الموضوع نايكو أنا تزل نقدر السنة أنا بس سجاز لو بس سجاز خونكو يفرح اللقيوه قال كيلان كاز يحب زيادة أبنا بحر محلقة نت محلا نازل كان نخنبر زجبرك زيادة محلا ناس كلنا نحس رأيبر زيادة كل جزء انتهي لكم عنتو يلا نقدر بعص تذكر كله بزح زي نسمع تذكر كله تذكر تلميذ نتزم حال كانوا يذكروا أنت يايكو أن موسى محلا خبر تذكر زبون زيادة ما سلازي محلانا تدا أذكرنا يتجاهير أبدا زيادة كنا زبلنا يتدا أذكرنا شعو كم تاكل من لسنا كم حرك عن كم كرة كم نتنقل زنا هر نقل تاكل جبرنا ملس كنليا حنت ليكن في الحديرة لا ديرا نفستو الزيما كلاي حدا جزء أو حدا نتاي شجرة لنا مالتها حضرنا قال كده أنا يكون كنت بقول أو حضرنا أنت شجرة لنا حدث زبد له بدل نتابع صيتو نتخلعيتو وإذا نتبعت بيتو وإذا نتبع بيتو يقرأ نايزين بالقال قال لنا ترلنا حكي ترلنا بلنا أبسخونا تأكربت الله نقول وا زيادة دي لك كده يقرأ لنا مخناته من أنت زبد له نأكالي بدي له الحكي نأكل بديلك وطير يضرب لك بل أي بلاني زبل حماق تعبي أمتى يوضع كشعب دعابين مسكده وده نتكال كده ترتب سلازة أب حداركا يقرأ نايم ببهاد إذا كل نولد لنا صحيح نقول إن خبانا نزول له نعنا ريمين تعال أبزع عندك أنا حدا هتسأل ولد حاجة كيف أبخر يلو أنا مسألة يقولنا أبخر يلنا بجزانا زول ولد كائنات حتى قمت يكون عندهم ولا يفضل إنه واحد سحاسة كأمس قال سبيت لا لك تحرس بالك كون يقولوا سلازم نولدنا كلنا إننا حسب لنا زيادة أملا معنا نقال كلامنا زل نقول نجرنا نحنا نأكلنا توم أكلنا زخور ولدنا نبغى منك حلال في الخير مالك الشكر
حدا ولد بقال كيلان زأسروا أبوان عدن سعفوا ولا كعبوا كندي سوار خول الخول كندي سمر أول الخول هنا تو كابت سبوق فرا يدون سحق سبوق فرا تتأذري كان سبوق فرا أخا حبس حماق فرا تحس ذري حماق فرا أخا حبس إذا حدا ركاب اللي خلقه ودي ديابهم خلق لي كانت مسأخة كم يجير كأخهم من إسرائيل انتهي إسرائيل زعم حدا كنتي حاسس يسمحنكم أبوي كنا ندي فتحوا يزبل أب حنقول بالإيمج سمحنكم خلنا تواقع أركيو سنة لك نتابع تواقع سلز مسرتني حدا ركاب سمحنكم أولي الكاسة كثير لازم مبزحة جزء حضرنا ناخذ تنز دبرنا كذا كاب كل نقدر كل نستوعب لازم كفانا كلها نفلتنا بقى أنا زول الشجري حق حضر زباداتن بزي زلنا كان بزي زلنا ذيك كم نقدر تراي هي جنزب نعيك نقدر لنا حفظ سرير جنزب نعيك نقدر لنا حواء وساتو جنزب كم زجيرة بتعمل زي حزنك جنزب حيز قضية مقابل كويبنا وي تقما تقم حيز خير المقابر يبلنا المقابر كيف تلناكو كم تستوددنا إلى المقابرات كم يجرو سلاو ندر كم حضرنا يلتنا لما يجرو سلاو ندر يفلالين إذا كان أي محلا سبيتنا بسبقة تخلى بفلتنا إياه أو حضر مساعتنا جنا كتلوات لنا تلالي حكم يكون ويسوي أيناكم مخلوات لنا يخير قلنا زغل لهم كبولة أفتنا جمرة أنت إلاف أنت دخلنا أنت حامل أنت سنة أنت زي تعاير كل التخونك قبولة كافل ذات خير قبوس اللي زغنا اللي تبسان اللي تفلت هنا تقول بخنجة سقع البنات سنة ودونكم بخنجة سقع البنات سنة سلازت سليماتني حاميماتني كتياتني كم زغناتني عابراتني جلال بهالنجر أبدا الجاهل سرق نجر يكونن سلازي عينها بتمرت مسكال عتيبك حدارك مخانو سعلة موتك حلي خيو كتكيد إزيك على الجاهل مثلا تبعدنا هذا بزعبة فتحي نابلة فتح بيتكريسيان مجمرة تزولنا فتح تقدم يتوانجيل ماتيوس فأصلا إنه تجكاب بمقنعة زموت بالحكي يا قال أملاك تسحب عبد الله كلاي حوالي قول الصحافة الله مستخدم هذا سبب سويت أنت موتوتو ويسوي أنت موتا أنت كوينين بدل لك تقول قال الله حكي لك مالك بين خوينين بدل خومي من بعد صوت إذا كنا برتزيك على خير كم أسرع عاد موتا ويسويته زماتته تيجوا يتوي بحكي زي حاني حوالي باولس أبويتا نعمل نزينا لنا نحوالي باولس ليسنا هنا بوتاتنا هوريتنا وليسنا أمن فساو فتلقان كايو حدثت هيمانوتو تدعى أيرو كان زماتين سهل كايو أوكي المعد يمكن أنا هيمانوتي كيري كابت زنبركو هيمانوتو وزي انتايرو تابعت بيتو أنا سو هيمانوتي كنا بريزدل بس بهايمانوتي وصاي دلين انت راينا بيت كريستيان ترغاغيسو يتسبيت انتاي فن كم زموته يقوسا ስለዚህ زموته سوايا خا ታያ ተገብር سوايا زموته እንታ ተገብር سويت زموته ተተሐቀ ስለዚህ ፍቀደላ ማለት ስለዚህ እዘን ሰለስተ ዚን ቤተ ክርስቲያንና ተፈቀደ ካለ ዘሎ ሙሉ ቤተ ክርስቲያንና ዘይተቀበሉን ዘይተፈቀዱን ስለዚህ መጀመሪያ በቅድስና መንባል ሕልናኻን ስጋኻ ብድንግል ሕልናኻ ድንግል ብስጋኻ ድንግል ኮንከና ቤተ ክርስቲያን ካትኻት ተማላሊትካ መጽናዕ ኣብ መወዳእታ ከዓ ቃል ኪዳን ንስፈጸምካ በቃል ኪዳን ጸኒዕካ መንባብ كل نجارات شجرات تجاكمة بيتز محل كلو على الكيدان بيت أكيد مفيها الدرز بالكل على الكيدان بوو كل جزء نلعون على الكامل كدام يصير كدام يدت نزارة لو نزلنا سجاو زرواي حجينا نعمل فساو زرواي نمارس أكيد مفيها نتايلنا نعمل إلنا نتناقل تحول نزلنا ما كان عصوا نزل
بزعما ገንዘብ ዲና ንዛፍለና أول ما ገንዘብ ዲና بحدا رمتينا ناب قال كيدان ناب حدا رمتينا قال كيدان ناب حدا رمتينا بزعما كهل قلتها ዲና ስጋው ነገር ዲዩ የዛራርበና ዘሎ እሱ ይኮነና بحدا رمتينا ዘሎ قال كيدان ناب حدا رمتينا ዘሎ ለዚህ ቃል ኪዳን ሲ ሓዳር ቃል ኪዳን ንፈላለዩ ቃል ኪዳን ምስገበርካ ሓዳር ይስራሕ ናብራ ትፍተን ናብራ ሓዳር ማለት ቃል ፈተና ማለት እዩ ማሕከ ነዚ ፈተና ዝክንሓልፈ ንሕርከናኻ ናመኒና ንብለስ ናብቲ ዝመሓልና ካልእ ኩሉ ግዜ ቃል ኪዳን ምስገበርና ካብ ቦታትና ካህናት ክንፍለ ኩሉ ግዜ መማኽርትና ንሳቶም ጥራይ ክኾኑ ኣለዎ የተቀዳመይቲ ቅድሚያ ዘላ ግን ሓንቲ ነገር ኣለ ቃል ኪዳን ምስ ገበርካ ኣብ ቃል ኪዳንካ ሓደ ኣካል ይኹን ተባሂሉ ዝሓቅቅ ሓደ ኣካል እንድሕር ኮንካ ሳልሳይ ኣካል ከተእቱ ኣይግባእን ዋላ መማኽርቲ ይኹን ዋላ ማንም ዘመድ ሓው ሓፍቲ ኣቦ ኣደ መሓዛ እዚኦም ኣብ ቃል ኪዳንካ ንፅቡቕ ነገር ክትዕድሞም ትኽእል ኢኻ ኣብቲ ውሽጢ ከኣትዮም ነቲ ሓዳር أكنها خوينهم كما قلت لك هذا زي بزيادة يقول كذي هنا فعدنا ونقول حداركم يعريو تسامعوا يبدو له خمر أو وش تخوينهم لا يتحدث يفوز لا يتحدث يفوز خوينهم ما يكون تعاق خبطات نحك كل تيخ خمسة عقبها كل تيخ خالي يقول فوق تبادل الأمانة سلزي سالساي أكل ببهر نمتاي قال كده سأمي جمانا تايو محكا أبا سبيت سبعي أبون حديو أدين حديو نفس سبيتو تايو يتبقى حكا سبيتها أبو أنا ديان حديقة نفس سبعي تتبقى حديقة زبندلو صغري كون الحديقة زبندلو ويقول حودنا كاي كون الحديقة زبندلو يتأمن قط ألك أنا أتاوي حديقة زبندلو حدار تدبر أبوها مستدلك أبو حدار كدحر ألكنا نزبندلو نبالك أنه ألكنا تخونكا كمان سالكاي اللي أبو حد حكي قال كده مسكبر كاجن يتكأن زحزك عندي قال كده زاد خير محلل كده نبوها كمدخا كمزخون نجا نجزيه في محل كارلو حقي وكان في محل كارلو محلها نسيك حزك كذكبر مناطق الحناس الجاوي عن سلزخوننا بسجاو ملك عناد السؤال أنا حفتيكم بديلواي إلى نلعك ويكاب بوجن ود خامس خاب بوجن قالك نذا حوي كم بديلات يلقى حدا ما إذا نعود حدا قبصلك أنت ذا حضرنا زخون نقدر حبوت قط أتيمو مجمرة نحن نقول في بنا تمام نتقال كذا مسألة كمان كلا أي حدا تأجي منها أبو أقدر سنة توعنا نتقال كذا نسألنا أبو أبتدأ زمان سيخا يهين هنا بعير عارف الناس بوز قديم كانوا مجن قال أنا قرأت أجازة حدا فكري لا ولا حتى تعرف الدول أبي كان حفتها كم زير كويس عارف النتول عملتين حفتها هو إذا كم زير كويس كم زوج عيلات الليل سلازم زميل سال كم تاي كم زير لك معنا نعقب أي مش حكي ز حل يلن كم سلازم خلنا نقعد كذا كسال ساي ربع أكل أي زوجتول نزل سلازم خلنا أبغى حد كم تقبل نفس بيت خالد أبغى سلسلة أكل كان اللي خالد فرق أكل يلن معلش نتفرق أكل كا أمنتي كم زحمة ما كانت فرق أكل كا كم على حق حادث الناس أنا أكل يصير أمنتي كم زحمة من الناس لا يقول زحمة من ولا أكل ما يدخل أنا أدخل ما نفس الناس أكل يزحمة كابو يزحمة كابو ولا نيكل سبيت خاملك أكل كمالك سواء كمالك أكل كمالك أكلات كأكلت يوم كوينهم إذن نفتح يو إذن بخمس نقبر إيلهم بعلاتهم كفتوا وزقوبهم ده عندر كلا أكل ناس كفتح يقبون يتحدد كباقاتكم تعاونهم للعالم حكوين كلا لتنعي الصحة أبوهم لازم يقول لهم كسام معكم سبكاس من تاني تلاقينا أبتويت كتير نسيو كالكلام نسيو أبكر بديار المحلات زفت سواكم مني نسيو سلازي نقال كلامنا لذي كل حلوة نجزي كل صفار يخلنا. سلازي كل جزء زعلك الكلام نزربي عبطاتنا يمخرنا يبعدنا أنتو خنا جنا كل جزء نسمع عينا
أجيبه خنوع لكن يشكرنا إذا خانتاي جبرت قالكم رأسهم الناس أكبركم سمعت تراي أي تكونوا تراي تصعد هذا جبرت قالكم رأسهم الناس أكبركم سمعت تراي ثلاث نتقال نتجبر نتقال زيادة نتتبع لنا خنا تجبر نجزي عليه القدس وعليه هنا سمعنا زيادة الله خطلات البنيس حفلنا وسواء زيادة ولا تنجر ولا سكر كور يتعاقد تيسباس من الجار أملاكنا وتبركم زي وفنسا شنوبنا اليوم تسمعنا اليوم تسمعنا اليوم تسمعنا سمعنا سمعنا بسال الحمد لله في حفلنا نحن سمعت رأيي كونه أقولتهم كون أتمنى تانتي أمرنا أفتح مريكي أكون معرف حاجة قد يسمعون تنزلوا تايم لونه يكون هذا يبرتكال كنوم رسوهم لا تكبركم سماعة تراي هاي تخونوا يلونا سلازي تذهبنا قال سمعنا لكن لهذا سلاسة سوسة ميت نبر أنفري لجيهم نقول استوى لنا نبغى خان عند خشنا نرزمهم باريخو خسنا بزيه نعنا نبغى سيف نورو لجيهم نقول استوى لنا شنبار مزمران مجرهم ناتو قال كابرهام يبويتاي تقول مزمور اسم سلاسي أمينا حاجرنا نزمر قال كابرهام يبويتاي يمرحن اللون عبيبته أجل واشتيتته من زمان مرحان الله من زمان مرحان الله قال كابرهام يبويتاي يمرحن اللون عبيبته أجل واشتيتته
ናቤት ካምቲ ህይወት ይሁን ህይወት ይሁን ናቤት ካምቲ ህይወት ይሁን አልካም ክርስቶስ ክርስቲያን ወልድ ውሉዳን መንፈስ ቅዱስ መንፈሳውያን ዝተሰመኹም ስራዊት እግዚአብሔር ከዓለም ቅዱሳን ከምኡውን አጋይሽ ዓለም እምበር እግዚአብሔር ዘይኮንኩም ከመይ ኣለኹም ከመይ ፀኒዕኩም አሜን። እግዚአብሔር አምላኽና በዓልና ብድማለኩ ዘወትር ዝኸበረ ዝተመስገነ ይኹን። እሺ በዓል ኣሕዋትኩም ድማ ዝበልኸ ዝኸውን ሰለስተ ምግቢ ዘምሳለና ናብቲ ቀዳመይ ክፍለኩም ክዝምረሉ ንዓይ ዝፍለት መዝሙር ምዝማር ኣሚናን ሓቢርናን ትዝምረሉ ንዓይ ዘፍለኒ ሓጢኣተይ ይሁን ይሁን ተዘይከኣልኩ ክመልስ ወሬታ ተመስግኖየ እናተይ ጎይታ Yes,
I'm
Sky.
جمر كويس كابل نايك ساي ناب سكرين نايك ساي واحد إذا أنا أحس سرينا نيرنا زي هذا أبز نير أبز أبز سكرالي تبي أنا واحد اوكي انا هتحط اللي سيني مظبوط خمسة أشكرهم لا كم رو كنا بلانا دو بلو